Kapit tayo, guys. Ito, guys. Ang buhok ko. Ano nangyari sa buhok ko? Wala nang suklay-suklay. Hindi naman nangyari sa buhok ko na ano na. Kakape muna tayo. حبيبي زحلقه هذه حقتي برضه ما حد قال لك؟ يا اخي سويت لك انا كمان. اقول لك ايش بك على الولد؟ ما في شيء والله. ايش بك على الولد؟ انا قصدي الاعب. لاعب هو؟ ايش بو عليك؟ ايش يسوي فيك؟ Ito alaga ko, guys. تعال تعال الولد. Napakain ako sa aking alaga. تبغى تلعب؟ ابشر. Nangyari sa buhok ko. Hindi ko pa kasi nasuklay, guys eh. خلاص يكفيك. يا عمي دف جوه. Pagising ng alaga ko, ايش؟ pumatok na sa kwarto ko nangingin ng pagkain kaya hindi pa ako na nagsusuklay. خلاص وقفوا. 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 اعمل له مساج. يلا انقلع. انبسطت ريال؟ Pakakainin ko lang alaga ko tapos susuklay na ako. لا لا. Hindi ba nagsuklay? لا. عشان لا تحتاج المال ها؟ المجاعة هذه حقتي ما حد قال لك؟ لا تلعب هنا. يا اخي سويت لك انا. اقول لك وش سويت لك يلا انقلع بس. يلا Tapos na kumain mag-ano ko. حبيبي Hindi pa kasi ako nag-ayos kasi. Alam mo yung buhok. يا اخي سويت لك انا كمان. اقول لك Tumanda na talaga. Tanda na guys kasi may puting buhok na eh. ما في شيء والله. ايش بك على الولد؟ انا قصدي الاعب. Sura. لاعب هو؟ Numutok pa kayo nito anak ko tumbagan. كل شويه يقول لي هذه زحلقتي هذه. تعال تعال الولد ها عشان نقرب منك. تبغى تلعب؟ ايوه. ابشر. احلى لعب تعال. خلاص يكفيك. يا عمي دف جوه. اوف يا اخي انا خايف والله منك. ايش؟ لا حاضر حاضر اوف. انا احب مبسوط ريان؟ ايوه. خلاص وقفوا. وقفوا. حاضر. وقفوا. اعمل له مساج. تعال اشوفك ها. يلا انقلع. انبسطت ريان؟ ايوه. لا تخلي حد يقوى عليك. بطل. لا لا. لا نحتاج المال. لا تحتاج المال ها؟ المجاعة هذه حقتي Medyo, ما حد قال لك؟ hindi, medyo ano na. سويت لك انا. اقول لك وش سويت لك يلا انقلع بس. Medyo ano na ang paglilinis. Hindi na masyado kasi زحلقة هذه حقتي برضه ما حد قال لك؟ tapos na kami mag-ano. سويت لك انا كمان. اقول لك Tapos na kami maglilinis sa malaking bahay na to. Laki ng bahay guys. Hindi pa tapos to guys. O, kasi ikakabit lang to. Ikakabit pa yan. Aayusin pa yan. كل شويه يقول لي هذه زحلقتي هذه. تعال تعال الولد ها عشان نقرب منك. تبغى تلعب؟ Naka-off yung ilaw kasi. خلاص يكفيك. يا عمي دف جوه. اوف يا اخي انا Yan. خايف والله